السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کریندا تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ اساں کم شروع کروائے تے ولا ݙیکھ گھنو، دھند شریف جو ہے ݙاڈھی پئے ڳئی ہے اڄ۔ تے اللہ پاک خیر کرے۔ پتہ نہیں ساݙے نال دھند کوں کئی ویر ہے، کیا مسئلہ ہے، ساکوں سمجھ نہیں آندی۔ ہاں۔ تے بس کم شروع کرویندے پئے سے، اللہ خیر کریسے انشاءاللہ، موسم کلیئر تھی ویسے۔ کیونکہ کافی ݙیہاڑے کنوں اساں جیڑھا ہے نا رکے کھڑے ہاسے کہ بھائی موسم ٹھیک تھیسے تے کم کرویسوں، لیکن موسم دی سچویشن اڄ ولا جیڑھی ہے نا ٹائٹ تھئی کھڑی ہے، دھند شند پمدا پئے۔ تے ݙیکھ گھنو، سورج نکلیا تاں کھڑے لیکن بالکل مدھم ہے۔ ٹھیک ہے۔ ڈم آندی پئی ہے بجلی۔ ہاں، بجلی آکھو ڈم تھئی کھڑی ہے۔ تے ڄل تے تہاکوں ݙکھیندوں مکان دے جیڑھا کم شروع کرویندے پئے سے۔ اے تاں پھٹے شٹے چوائے سے، ٹھیک ہے نا۔ اے ساݙیاں اٹاں آیاں پئن، تہاکوں اٹاں شٹاں ݙکھیندوں۔ موسم حالی وی کافی جیڑھی ہے نا ٹھنڈ ہے پئی۔ اے ساݙے نال ہک کھمبا لڳا کھڑے، حالی چلیا کائنی، اللہ کریسے چل ویسے۔ اے پلاٹ نال والے تاں بݨا ڳئن سئیں، اے اساݙا پلاٹ جیڑھا نا اے پئے وے، ٹھیک ہے۔ اے اتھاں اپݨے رکھن تے ریت شیت وی اے پئی ہے۔ اے تاں بڑا ہک مسئلہ ہے کہ مطلب اگر تساں پلاٹ گھندے وے نا سئیں، تاں پلاٹ کوں فوراً تساں قبضہ کرو، اوندی تعمیر کرواؤ، چار دیواری ݙواؤ، ہک کمرہ بݨا کے نا تے اپݨا قبضہ کمپلیٹ کرو۔ تے اگر تساں قبضہ نوے کریندے تاں تہاݙا پلاٹ جیڑھا نا او کہیں ٻئے کوں ٹرانسفر کر ݙیسن، ٹھیک ہے نا۔ اے بڑے ہک مطلب مسئلے مسائل ہن اتھاں۔ اے پلاٹ جناب، اے پلاٹ دا وی بڑا ہک مسئلہ ہا، ٹھیک ہے نا۔ اساݙا پلاٹ جیڑھا ہا ہے نا، پہلے تہاکوں پلاٹ ݙکھینداں۔ پلاٹ اساݙا اے نال والا پلاٹ ہا پیا، ٹھیک ہے نا۔ اے ݙیکھدے پئے وے نا، بھرتی وغیرہ پئی ہوئی، سارا کجھ ہا پیا۔ تے مطلب پیسے دی تھوڑی گنجائش کائنا ہئی کہ بھئی اساں مکان جیڑھا نا تعمیر شروع کرواؤں۔ تے سال ہک بعد، مطلب پلاٹ دی اساں سٹارٹنگ جیڑھی ہوندی ہے، ڈاؤن پیمنٹ ہوندی ہے، او ݙتی ہے سے۔ ڈاؤن پیمنٹ ݙے تے اساں مطلب اے ڈی پی سی جیکوں آکھدے نے، ٹھیک ہے نا، اے ڈی پی سی کروا تے نا تے سٹ ݙتے سے۔ تے بھرتی شرتی پوا تے، بلکہ ہئی وی سہی تھوڑی تھوڑی اساں پوائی ہے سے۔ سال بعد ایسے تے کوئی ٻیا بندہ اوندے تے قبضہ کیتی کھڑا۔ انہیں آکھیا سی اساں رجسٹری کروائے سے، رجسٹری انہاں دے کول ہئی۔ بس اے ہݨ تاں سوسائٹی والاں دا مطلب ہک قسم دا بڑا غلط سٹیپ ہے کہ انہاں کوں اس طرح نہ کرݨا چاہیدا۔ اساں کنے کیونکہ رجسٹری کائنا ہئی، اساں کنے صرف اسٹام ہا، لہذا اساں کوں اے جیڑھا انہاں نے ولا پلاٹ نال، مطلب ہک نال، اوندے نال دا پلاٹ ساکوں ݙتے نے۔ اور اوں پلاٹ دا خاصیت اے ہاوے کہ اے ݙیکھ گھنو کتنا، تقریباً 6، 7 فٹ، 8 فٹ اساں کوں بھرتی پاوݨ پئے ڳئی۔ اے اتنا جیویں اے جھکے ہن نا پلاٹ، اتنا پلاٹ جھکا پیا۔ خرچہ ساکوں کافی دوبارہ کرݨا پئے ڳئے۔ تے ہیں واسطے ایں مکان کوں اساں جلد از جلد جیڑھا نا ہݨ قبضہ کریندے پئے سے۔ تے باقی اللہ پاک خیر کرے۔ تے لہذا اگر تساں وی کوئی دوست احباب اگر پلاٹ گھندے تاں بڑا احتیاط دے نال، مطلب ڳالھ اڳلے بندے نال فکس ہووے، کنفرم ہووے کہ بھائی ساݙے پلاٹ نال کوئی ہیرا پھیری کائنا تھیسے۔ تاں اے ہا سئیں حال چال، اڄ دا اے احوال ہا۔ ویورز، اے جیڑھی سوسائٹی ہے نا، ایندے وچ اس طرح دے کم بڑے ہی تھیندے پئے، ٹھیک ہے نا۔ میں تہاکوں ݙکھینداں، اے ساوا گیٹ میرا ویسی، اے لال گیٹ کئی ٻئے دا ہے۔ اساں کنے پہلے اے پلاٹ ہا پیا، ٹھیک ہے نا، پنج مرلیں دا، تے اے میرے کزن کوں مطلب ݙتا ہویا، ٹھیک ہے۔ مطلب اساں ڈاؤن پیمنٹ ݙے تے نا 3، 3 لکھ روپیہ۔ اے پلاٹ اساں گھدا تے اے پلاٹ اساں گھدا تے اے میرے کزن انہاں نے گھدا۔ اچھا، ڈاؤن پیمنٹ ݙے تے نا تقریباً اساں 10، 15 ݙیہاڑے بعد نا ارینجمنٹ کر گھدی کہ بھائی اساں مکان جیڑھا نا شروع کرویندے پئے سے۔ میں مستری سݙوایم رحیم یار خان دے اندروں، ٹھیک ہے، تے کم جیڑھا اساں سٹارٹ کر ݙتے۔ اساں جو ہی مطلب ایرے شیرے مارے پلاٹ دے، بندے آ ڳئے، انہاں آکھیا سئیں پلاٹ تاں ساݙا ہے۔ اساں کہ بھائی ڳالھ اے ہے کہ اساں کنے اسٹام ہے پیا، ٹھیک ہے نا، کیونکہ قسطاں دے پلاٹ ہن۔ اساں انہیں کوں اسٹام ݙکھایا، انہیں آکھیا نہیں، تساں مالک کوں سݙو۔ مالک آ ڳئے۔ اساݙا تقریباً نا کوئی ہفتہ کم رکیا رہ ڳئے۔ ترے چار ݙیہاڑے تاں اساں ٻلہائے سے مستری مزدوریں کوں، ٹھیک ہے، اوندا وی اساکوں خرچہ ݙیوݨا پئے ڳئے، ٹھیک ہے، جیڑھا میٹیریل لئی کھڑے ہاسے، کوئی مطلب 18، 20 ہزار دا ساݙا نقصان تھی ڳیا۔ تے بعد وچ ڳالھ بݨی سی او کہ بھائی تساں اے نال دا پلاٹ گھن گھنو، ولا اساں کوئی نال دا پلاٹ ݙتے نے اے، ٹھیک ہے نا، اساں ہݨ تعمیر تاں کروا گھدے سے۔ اے ݙیکھو اتے تاراں 11 kV، 11 kV تے نہیں، اے 500 kV ہن میرے خیال وچ، ST وی وݙی لائن ہے، ٹھیک ہے۔ ولا مطلب اساکوں نقصان ایندے وچ آوݨ پئے ڳئے، ہک قسم دا دھوکا ہی ہے کہ یار تساں ہک پلاٹ ݙے ݙتے، او اسٹامپ وی کر ݙتے وے، لیکن اڳلے بندے کوں تساں پریشان کریندو، ٹھیک ہے۔ مطلب ہک محنت مزدوری کرݨ والا بندہ ہے، او اپݨا کم سٹارٹ کریندے، چھٹیاں وی کریندے کتھوں، ٹھیک ہے، ولا اوندے کم دے وچ تساں رکاوٹ پیدا کریندو، تو مطلب اے ہک صحیح ڳالھ نہیں، ہک قسم دا دھوکا ہے، فراڈ ہے، ٹھیک ہے۔ تاں تساں سارے کوں وی ہک قسم دی مت ہی ہے، ٹھیک ہے، کہ ہک انفارمیشن ہے کہ بھائی اگر تساں وی اگر کتھیں پلاٹ گھندو تاں انہیں نال ٹو the point clear کرو تے پلاٹ گھنو۔ اس طرح دے دھوکے فراڈ مطلب ہر جا تے چلدے ہی پن، ٹھیک ہے، لہذا انہیں کنوں تساں وی بچو۔ تاں اڄ دا ولاگ بس اتنا ہی۔ ساکوں ݙیسو اجازت۔ الحمدللہ ݙیکھو سورج وی نکل آئے۔ تے ملدے سے ہک نیکسٹ ولاگ دے اندر۔ اپݨا ڈھڳ سارا خیال رکھیسو، دعاواں یاد رکھیسو، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ ملدے سے ہک نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ، اللہ نگہبان۔